کیونکہ دلہن دا جیڑھا اے گھر ہے نا، ایندے وچ جتنے وی لوگ ٻیٹھن تھئے، او سارے دے سارے فل غصے دے وچ ٻیٹھن تھئے اور انہاں دے چہرے دے اتے بالکل وی خوشی والا تاثر یا دلہن والے دھیتے گھر والا بالکل تاثر نظر کوئی نہیں آندا پیا۔ مطلب جیڑھی چھوہر دی شادی ہئی، جی ہاں۔ او کوئی چا ڳئے۔ اوندا بھرا چا ڳئے۔ کیا ہے، میں کوئی بھکھا کیا؟ میݙا اپݨا 40 لکھ دا مال کھڑا، چا ݙے اپݨی۔ بھئی میکوں پیسے دی بھکھ ہے، یا میں کوئی کمی ہاں، یا میں کوئی یتیم ہاں۔ دلہن فی الحال روندی ٻیٹھی ہے۔ تساں جو سارے تݙا گھت کے ٻیٹھے وے، اے ݙسو مرو دلہن ݙیندے ہی پئین یا کائنا؟ بلڈ تھوڑا جیہا لو ہے چھوہر دا۔ ٹھیک۔ او دلہن نہیں ٻیٹھی گھر دے وچ۔ میں کوئی وی خطرہ لڳدا پئے دوست، سدھی پچھے۔ خطرہ لڳدا پئے نا تیکوں؟ لڳدا پئے خطرہ، میں تاں ویسے برات خالی نہ بݨ ڳئی۔ دلہے والیاں نے دلہن والے کوں آکھیا کہ ساکوں کھٹڑی ݙیو، اساں ٻاہوݨا ہے۔ دلہن والے آکھیا کہ ساݙے کول کھٹڑی وی کوئی نہیں۔ اے کال تاں ساکوں جواب ݙے ݙتا ہے۔ اچھا۔ چھوہر نال اساں نہیں ݙیندے۔ اوئے، اوندا بلڈ گھٹ ڳیا، دوائی گھن کے ٹیکہ لواݨی تے۔ بلڈ گھٹ ڳیا اوندا۔ آہا، میں اندر، اندر، اندر ونڄݨے۔ میرے بیک سائیڈ توں ݙو بساں توں عوام لاہندی ݙیہدے پئے وے، اے ساری عوام برات نال آئی ودی ہے۔ اور میݙے علاقے دے وچوں برات ٹر کے آئی کھڑی ہے تقریباً۔ ہݨ آئی کھڑی ہے۔ ہیں؟ ہݨ آئی کھڑی ہے برات۔ ہاں، ہاں، میکوں پتہ ہے پیا۔ تقریباً میرے علاقے توں 1 گھنٹہ سفر کرݨ دے بعد اساں کیڑھے علاقے چ پہنچے کھڑے ہیں؟ اے کیڑھی جگہ سئیں؟ ہیڈ بہار ہے۔ ہیڈ بہار۔ جیلے برات ساݙے گھروں، ساݙے علاقے توں روانہ تھئی، میں اوں ویلے ولاگ نہیں شروع کیتا۔ اوندی ہک وجہ ہے پئی۔ اوندی وجہ اے ہے کہ جیڑھی اے شادی تے میں آیا کھڑاں، اے جھوپڑے والے دی شادی ہے۔ اے تقریباً ترے ݙیہاڑاں توں ڈیلے تھیندی پئی۔ اگر تساں میرا پچھلا ولاگ ݙٹھا ہے تاں تہاکوں پتہ ہوسی پیا، اگر نہیں ݙٹھا تاں میں تہاکوں ݙس ݙیواں کہ ترے ݙیہاڑاں توں دلہن والیاں نے دلہن نہن ݙیندے۔ او آہدن کہ ساݙے پیسے پورے کرو، اس توں بعد اساں تہاکوں دلہن ݙیسوں۔ کیونکہ جیڑھے جھونپڑے والے ہن، انہاں دا رسم و رواج ہے پیا کہ اے دلہناں جیڑھے ہن، اے وچیندن۔ اور اس توں بعد اے جیڑھے، اے ساری برادری دلہے والے دی ہے۔ اور دلہے والیاں کنے پیسے جیڑھے نا، او 10 لکھ پورا نہیں تھیندا پیا، کیونکہ انہاں دا سودا 10 لکھ اتھا ہے، انہاں دے کولوں 8 لکھ روپیہ ہئی پیا۔ اور ترے ݙیہاڑاں برادری جیڑھی ہے دلہے دے گھر ٻیٹھی رہ ڳئی ہے اور اتھائیں روٹی کھاندی رہ ڳئی ہے۔ جب تک دلہے والیاں نے 10 لکھ پورا نہیں کیتا، تب تک برات روانہ نہیں تھئی۔ اور میں ولاگ اپݨے گھر توں شروع نہیں کیتا کہ پتہ نہیں شاید اتھاں دلہن ملے نہ ملے، برات پہنچے نہ پہنچے، کیونکہ ترے ݙیہاڑاں تک برات ریڈی تھی کے کینسل تھی ویندی، ریڈی تھی کے کینسل تھی ویندی۔ تے میں آکھیا اڄ ہی کینسل نہ تھیوے، اس وجہ توں میں پہلے پہنچاں دلہن والے گھر، پچھے ولاگ شروع کیتا میں۔ اور اتھوں آغاز کریندے پئے ہیں۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت ٹھیک ہے؟ میں ہاں محمد شہزاد اور تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ویلا منڈا۔ جنہاں اڄݨ تئیں ساݙے چینل کوں سبسکرائب نہیں مارا، مارو چینل کوں سبسکرائب، لو شکریہ باجی مزدار۔ ویڈیو بسم اللہ سائیں۔ پیسے پورے تھی ڳئے؟ جی ہاں۔ چوکھے؟ 7 لکھ۔ میکوں کئی آہدن 10 لکھ، کئی آہدن 7 لکھ، کئی آہدن 8 لکھ۔ جی ہاں، تیکوں پتہ تاں ہے۔ مجال ہے سائیں، مجال ہے۔ اے سائیں بݨا ݙتے ویڈیو۔ برادری حالے وی جیڑھا نا ویٹ کریندی کھڑی ہے، ݙردی کھڑی ہے بھئی دھیتے گھر ونڄوں، اے نہ ہووے دھیتے والے ساکوں اڄ وت بےعزتا کرن۔ لڑائی کریسوں جیڑھا نہ ݙیسن، اڄ انہاں دے کلیاں پٹی ویسن۔ کیونکہ بھائی جان اتھاں خطرے دی گھنٹی ہے پئی، بھرا تہاݙے انہاں دی شادی دے وچ نہ رلیا ودا ہے، اوندی ریزن اے ہے کہ جیڑھا اے دلہا ہے نا، اوندی میکوں بار بار ریکویسٹ ہے پئی، بار بار اوندا میکوں اصرار ہے پیا کہ شہزاد بھائی توں میری شادی دے اتے لازمی آوݨا ہے اور لازمی ویڈیو بݨاوݨی ہے۔ میں آکھیا بھائی جان ٹھیک ہے، تیری شادی تے اساں ویڈیو وی بݨیساں، لیکن ترے ݙیہاڑاں مسلسل آندا رہیا، ایندی برات کینسل تھی ویندی۔ دلہن والے آہدن اساں دلہن نہیں ݙیندے، ساݙے پیسے پورے کرو۔ ہݨ اڄ برادری ݙیہدے پئے ہو، اے بڑی پریشان ودی اتھے، کوئی خوشی کائنی، کوئی ڈھول دھماکہ کائنی۔ انہاں کوں دل اچ وہم اے پیا کہ اے نہ ہووے اساں دلہن والے دے گھر پہنچوں، کیونکہ دلہن والے بڑے سخت ہن پئے اور غصے والے ہن پئے۔ اے نہ ہووے او ساݙی چھترولی کرن اور خالی واپس بھڄا چھوڑن، کیونکہ ترے ݙیہاڑاں ایویں آلریڈی تھی چکے۔ تاں خیر اڄ ݙیہدے ہیں انہاں کوں دلہن ملدی ہے، نہیں ملدی، انہاں دا کیا ماحول بݨدا ہے۔ انشاءاللہ تساں ساݙی ویڈیو دے نال جڑے رہو، تہاکوں ساری حال حقیقت one by one, point by point, چھوٹی چھوٹی ڳالھ تہاݙے نال میں شیئر کریساں۔ تہاکوں ایویں لڳسی کہ تساں ایں شادی دے وچ خود ودے وے تھئے اور خود سارے اکھیں نال اپݨا ماحول ݙیہدے پئے وے، کیونکہ تہاکوں پتہ ہے تہاݙا بھرا جیڑھا شہزاد ہے، ویڈیو بڑی باریکی نال بݨیندا ہے۔ ساری برادری معلوم تاں ایویں تھیندا ہے جیویں ویندی پئی نا چپ چپاتی، میکوں تاں لڳدا ہے جیویں او انڈیا تے پاکستان الگ الگ تھئے ہن نا، تے انگریز ہک پاسے تے پاکستانی ہک پاسے۔ اتھے ذرا ماحول ایویں ݙیکھو ذرا، تساں ݙیکھو سارے اپݨے سر دے اتے سامان چائی ودن اور چپ چپاتے ویندے پئن۔ اتھاں نہ کوئی ڈھول نہ کشے۔ پچھے رہ ڳئے، نہ ڈھول والے لبھدا، ہر کوئی اپݨی چ بھڄدا پو۔ اے قطار لڳی ویندی، اوں تے ݙیکھو بندہ دی عوام۔ ویور چیک کرو کتنی دور تک قطار لڳی ودی، میں زوم کر کے تھوڑی کھینا۔ اور تساں او ٹبی دے اتے ݙیکھو، سامݨے جھونپڑیاں بݨیاں کھڑن۔ انہاں جھونپڑیاں آلیاں دی میں تہاکوں ڳالھ کریندا پیاں، او سامݨے دلہن والے گھر ہن ٹبڑی دے اتے۔ اے جیڑھے دلہن والے ہن، اے اتنے زیادہ سخت ہن کیا؟ اے جانگلے ہن سائیں، انہاں کوں کوئی بندے دی عزت دا پتہ کوئی نہیں۔ اچھا۔ نہ کہیں دی، کل اساں بڑی منت کیتی، سرداراں کیتی، جنگل ہے، پتہ کوئی نہیں زیادہ۔ نہیں، انہاں ایندی منت کیا کیتی ہے؟ منت کیا کریندے رہ ڳئے بھئی دلہن ݙیو چا؟ جی ہاں، دلہن۔ کھنڈ، او آہدے نہیں ݙیندے سائیں، بیمار ہے، فلان ہے، ڈھینگ ہے۔ اچھا۔ بھائی ساݙا کوئی ڈرامہ بݨائی رہ ڳئے۔ مطلب تیݙے سرائیکی، تیݙے آکھݨ دا مقصد ہے کہ بھیݙاں دا چرݨ تے روح کائنی تے درجہ لالیاں دے کولوں۔ لالیاں دا مسئلہ ہے۔ او مسئلہ ویور ہے پیا روٹی دا، او مسئلہ سارا ہے پیا پیسے دا، تے جس وجہ توں نا او اتھاں ڳالھ اے ہے کہ بھئی دلہن بیمار ہے، ظاہر ہے بہانہ تاں انہاں نے بݨاوݨا ہی۔ جی ہاں۔ خیر، اڄ دی برادری جیڑھا ویندی چپ چپاتی پئی ہے۔ میکوں لڳدا پیا اڄ دلہن ملسی سہی۔ اللہ خیر کرے، میں تاں کافی اڄ انہاں کوں گھن تے لڑائی کرݨی پوے۔ نہ میرا چن، لڑائی کیتی نا تاں سارے ڈھکے ٻیٹھے ہوسوں، نال میݙے ہی۔ نہ۔ تساں اینجھی برات اڳے کتھائیں ویندی ݙٹھی ہے یا صرف میݙی اڄ ویڈیو چ ݙیہدے پئے ہو؟ اور چپ چپاتی برات ویندی پئی ہے۔ اچھا، مزے دی ڳالھ اے ہے، اگر دلہن والے گھر انہاں نے آکھ ݙتا کہ بھئی ہاں جی واقعی تہاکوں دلہن ݙیندے پئے ہیں، ٹھیک ہے، تاں ول اتھاں ڈھول وی وڄیسن، خوشی کوں فل انجوائے کریسن۔ اگر دلہن والے آکھ ݙتا کہ بھئی اساں تہاکوں دلہن نہیں ݙیندے، تاں ول جیویں برات ویندی پئی چپ چپاتی، ایویں چپ چپاتی واپس چلی ویسی۔ ہݨ اساں کوں انتظار ہے پیا او سامݨے ٹبی دے اتے پہنچݨ دا۔ جیلے اتھاں پہنچسوں تاں ساری ڳالھ دی اپڈیٹ ملسی۔ تاں اساں 2 ݙیہاڑاں، 3 ݙیہاڑاں، 10 ݙیہاڑاں ٻاہݨا پووے، اساں ساری برادری انہاں دے گھر دے وچ در دے اتے ٻاہسوں، ساکوں روٹیاں وی کھواؤ اور دلہن وی ݙیو۔ جب تک نہ ݙیسن، اساں ساری برادری واپس کوئی نہ ویسوں۔ تاں خیر، اے جیڑھی وی ڳالھ ہے، اے ہݨ ونڄ کے اتھاں پتہ لڳسی، سارا سسپنس ختم تھیسی۔ نہیں، نہیں ݙیندے، اے پتہ ہے۔ ہاں، صحیح ڳالھ۔ ناشتہ صبح نا کر تے ونڄݨا پوسی۔ ہاں، نہ تاں ساری رات اتھاں ہی آئے پئے۔ کیویں ملیر؟ جی ہاں ملیر، ایویں ڳالھ ہے۔ اڄ اساں ہمیش کوں گھنݨ آئے، اساں گھن کے ویسوں۔ نہ ملی تاں وت رہسوں۔ اساں ول تاں 10 ݙیہاڑے اتھیں رہسوں اگر نہ ملی تاں۔ اچھا۔ اے سویرے ناشتہ کر، ہݨ اے جو چھوری وے سویرے ناشتہ کر تے ویسن۔ ملیر ناشتہ کیتی ودی؟ اگر دلہن انہاں نہ ݙتی تاں ولا سارے ہیں ٹکسو۔ سارے ٹکسو، خالی نہیں ونڄݨا ہݨ۔ اچھا۔ پکی ڳالھ ہے؟ ضد ہے ہݨ۔ ڳالھ ہݨ ضد تے آ ڳئی، آکھے ڳالھ ضد تے آ ڳئی ہے۔ توں ݙیہدے ہیں ویور، یا خوش رضا نال ویسوں، دلہن نال نیسوں، یا ول سارے اتھائیں ٹکسوں۔ اور بھرا تھوڑی اتھائیں ٹکدا پئے وے۔ اے جیڑھا وݙا کتا۔ وݙا کتا۔ بھاویں انہاں نے براتاں دے پچھوں کتے چھوڑ ݙتے۔ او نہ ہووے نے جو ڈرامے کوں کوئی انج ویندا پئے، کوئی اونج ویندا پئے، کوئی۔ ہاں، او انہاں پورا انتظام کیتا ہوئے۔ انہاں آکھیا اگر زیادہ برادری ساکوں دلہے والی برادری تنگ کریسی، اساں کتے چھوڑ ݙیسوں پچھوں۔ ݙیہدے ہیں والا یوٹیوبر ہی بھاویں کتے تے کوئی بھڄدا ودا ہویا۔ او، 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 میکوں لڳدا بھاویں براتاں دے پچھوں کتا چھوڑوے نے۔ میں آہدا اڄ بچو یار، کتا نہ چھوڑیں برات دے پچھوں۔ تے ایہو ڳالھ میں سوچیندا ودا۔ بھئی اڄ سارا سناٹا ہے پیا، تے میکوں لڳدا اڄ بھاویں برادری کتے دے اڳوں شوٹ لائی ودی ہوئی۔ ہاں۔ کڑی دا گھر اڳوں تے میں نہیں تاں آکھاں۔ او، ڈھول وڄدا تاں پئے، ڈھول وڄدا تاں پئے۔ ہاں۔ کڑی دا گھر تھوڑا دور ہے پیا، تھوڑا۔ او سامݨے نہیں گھر، دلہن والا گھر کیڑھا ہے؟ دلہن والا گھر ہی اگر ہے اڳاں۔ او سامݨے ٹبی دے اتے دلہن والا گھر۔ جی، جی۔ گوہر صاحب، مبارکاں سائیں۔ تے اڄ کیا امید ہے؟ ملسی کائنا؟ ملسی، کنفرم ہے؟ اڄ تیݙی عینک ݙسیندی پئی ہے۔ کھوکھر ہووے کھوکھر، ہائے ہائے کھوکھر، آہا۔ جیندا چاچا، اوئے چاچا، ہائے ہائے چاچا، واہ واہ۔ آہا، میں اندر، اندر، اندر ونڄݨے۔ ٹھیک ہے۔ اوئے، چک نہیں مارنا وے، چوپا لاوݨا ہے۔ اچھا، تو میکوں اے ݙس، جھومر تاں لڳی کھڑی ہے۔ جی۔ میں سݨیا اتھاں دلہن جیڑھا نا، اوندے خطرے ہن پئے، نہیں ملدی۔ اے دنیا خطرے ہن، اثرات نظر آندے پئے ہن۔ اثرات نظر آندے پئے ہن۔ 3 ݙینہہ تاں تھی ڳئے، ساکوں برات نہیں ݙتی۔ اچھا، 3 ݙینہہ تو مطلب برات کینسل تھیندی رہی ہے؟ کینسل تھیندی ساݙی۔ اور ساری برادری کوں دولہا تے روٹی کھوا کھوا مر ڳیا ہوسی 3 ݙینہہ۔ ہاں، واہ، کیا اڄ تریجھی ݙینہہ اساں ہک دولہے دے گھر ترے چونج کھادی کر۔ اے اتنے ترے چونجاں دے وچ ترے شادیاں تھی سڳدیاں۔ جی ہاں۔ لیکن دولہا شودا 3 ݙینہہ تو شاید برادری کوں روٹی کھوائی پئے۔ برادری کوں روٹی کھوائی۔ صرف انہاں دلہن والیاں دی پاروں۔ دلہن والیاں دی۔ تے اڄ کیا امید لڳدی؟ اڄ کوئی دلہن ݙیسن یا اڄ وی انکار ہے؟ اڄ یکا کوں پیریں ہتھیں پوݨا پوسی۔ ایندا کھوکھر، اوویں کھوکھر، آہا کھوکھر، اوئے ہوئے کھوکھر، حیاتیاں۔ ہاں، یا تیاں۔ جیندا، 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 کھلدا ہی، کھلدا ہی، کھلدا ہی۔ واہ، واہ، کھلدا ہی۔ آہا، ایݙوں عورتاں تے مرداں دا مقابلہ لڳ ڳئے۔ جیو۔ اچھا ویور، تہاکوں میں نا ہݨ سائیڈ دے اتے تھی کے ڳل ݙسیندا کھڑاں۔ بڑی بیڈ نیوز ہے، بیڈ نیوز اے ہے پئی کہ تہاݙے سامݨے ڈھول برات نال، باجاں شاجاں نال جیڑھی نا برادری جیڑھا نا اے سامݨے دلہن دا گھر اتھاں پہنچ چکی وے، لیکن میں اتھاں ویڈیو نہیں بݨائی کیونکہ میکوں اتھاں ویڈیو بݨاوݨا مناسب نہیں لڳا، کیونکہ دلہن دا جیڑھا اے گھر ہے نا، ایندے وچ جتنے وی لوگ بیٹھن تھئے، او سارے دے سارے فل غصے دے وچ بیٹھن تھئے اور انہاں دے چہرے دے اتے بالکل وی خوشی آلا تاثر یا دلہن آلے بھیتے گھر آلا بالکل تاثر نظر کوئی نہیں آندا پیا۔ انہاں دے گھر دے وچ ایویں او بیٹھن تھئے جیویں کہ انہاں کوں پتہ ہی کوئی نہیں کہ اڄ شادی ہے یا کوئی نہ۔ اور دلہن وی میں نا ونڄ کے اپݨے اکھیں نال ݙیکھ آیاں، دلہن وی بالکل نارمل کپڑیاں دے وچ بیٹھی ہے، نہ انہیں کوئی تیاری کیتی ہے، بالکل رف حالت ہے جیویں بندہ نہیں بیٹھا ہوندا۔ اور تقریباً ست توں اٹھ بندے او دلہن آلے گھر جیڑھے اوندے بیٹھن تھئے، اوندے وݙکے چھوہر دے یا تساں آکھ گھنو سارے دھیتے گھر آلے، او سارے دے سارے جیڑھا نا مطلب welcome کرݨ واسطے وی نہیں آئے۔ نہیں تاں انہاں جھونپڑے آلیاں دی شادیاں میں اکثر اٹینڈ کریندا رہنا کہ جیڑھے دلہن آلے ہوندن نا، اکثر دلہے دی جیڑھی برات آندی پئی ہوندی ہے، اوکوں بڑے دور توں ونڄ کے welcome کر کے آندن۔ ہݨ تہاݙے سامݨے برات جیڑھی نا، او دلہن دے گھر دے بالکل اتے پہنچی کھڑی ہے، لیکن دلہن آلے سارے دے سارے گھر دے وچ بیٹھن تھئے۔ اے زوم کر کے تہاکوں میں ݙکھانا دور توں، اے ݙیکھو، اے زوم کر کے میں تہاکوں ݙکھیندا پیاں۔ اے سارے دے سارے جھونپڑی دے وچ بیٹھن تھئے، کوئی وی بندہ اٹھی کے تے اے سامݨے دلہن آلیاں دی، برات آلیاں دی welcome کرݨ نہیں آیا۔ اساں انہاں دے نال رل کے جھمراں تاں ماری ودے ہیں، بھاویں برادری دی بےعزتی تھیسی تے نال ساݙی وی بےعزتی تھیسی، کوئی ڳالھ نہیں۔ اساں تاں ساریاں دے نال ہیں، کلھی کیڑھی تہاݙے بھرا دی تھیوݨی ہے، کوئی ڳالھ نہیں۔ اساں شادی اچ ڈھول اچ جھمر مرینے، دلہن مل ڳئی تاں وی جھمراں مریندے ڄلسوں، دلہن نہ ملی اساں تاں ہی جھمراں مریندے ڄلسوں۔ تہاکوں پتہ ہے، او آہدے نہیں، کوئی جیوے کوئی مرے، ساݙے پنج کھرے۔ اساں تاں اپݨے دلہے یار دی جیڑھا نا شادی تے سہیندے ودے اور جھمر مریندے ودے۔ باقی دلہا ڄاݨے تے اوندی قسمت ڄاݨے۔ تریجھی ݙیہاڑ ہے بابا، اتھوں بالکل اڄ کینسل میکوں تاں لڳدا پئے، میکوں تاں اڄ ہی موڈ نہیں وے لڳدا اتھاں ملے برات اڄ۔ ارے، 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 اے بندہ ساکوں اوریجنل ڳالھ ݙسیسی۔ ملیر ہو؟ جی۔ اے دلہن آلیاں دے او حالات ݙٹھے وے، انہاں دے منہ ݙٹھے نہیں، میکوں تاں نہیں لڳدا او دلہن ݙیون۔ یار، ݙیسی، گھن کے ویسوں۔ بڑا تساں تاں آہدے ہو گھن کے ویسوں، جتنی برادری دلہن آلیاں دے وچ بیٹھی، کوئی اٹھی کے welcome کرݨ نہیں آیا۔ اللہ خیر کرے تو اللہ دے حکم نال گھن کے ویسوں۔ او لڳدا ہے ݙیسن تہاکوں؟ بالکل گھن کے ویسوں۔ اچھا، اے تاں توں آہدا پئیں نا، میکوں نہیں لڳدا، کیونکہ انشاءاللہ، انشاءاللہ۔ پکی ڳالھ ہے۔ اچھا، نہ تاں میکوں اے ݙس ہݨ، برات بھیتے گھر دے اتے پہنچی بیٹھے، کوئی بندہ اٹھی کے welcome کرݨ آئے؟ او ہے نا۔ کیوں آئے؟ میں تاں کائنی ݙٹھا۔ ولا ول ڳئن ولا۔ ولا ول ڳئن۔ ول ڳئن۔ اے کوئی نہیں۔ سر منا کے۔ اے بھرم رکھدا پئے۔ نہ، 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 سر، نہ۔ اے بھرم رکھدا پئے۔ نہیں، نہیں، توں اللہ خیر کریسی، میں تہاݙے نال ہاں۔ جیڑھی ڳالھ میں تہاکوں ݙسی نا ویور، ڳالھ اوہا ہی وے پئی۔ کوئی ڳالھ نہیں، اساں ڈھول تے چس چینے، اساں ویلا شیلا ݙینے، جیڑھی تھیسی ݙٹھی ویسی۔ یا پیا۔ مرے، میکوں اڄ ہی نہ لڳدی وی۔ اے بڑا تیݙے ساورے جیڑھے نا سارے، سارے غصے چ بیٹھے تے اٹھے ہی کوئی نہیں ہو۔ ہیں؟ تے زوری ٹئی ویسو۔ کٹیسے نہیں سہی، ڈھکویسے نہیں سہی باقی۔ ہیں؟ اساں پولیس والا نال لے ودے۔ نال ہی ودے ہو۔ چلو ݙٹھی ویسی بات۔ چل بھائی چل۔ آیا دیا۔ اللہ، اللہ، اللہ۔ کوئی جیوے کوئی مرے، ساݙے پنج کھرے۔ اللہ خیر کرے، ڈھول والیاں دی وصولی تھیندی پئی، اوکے کرو۔ ویور، میں ذرا شور اچ ٻاہروں نکل آیا، چوری چوری سائیڈ توں تھی کے نا، میں تہاکوں جیڑھا نا دھیتے گھر دی ویڈیو بݨا کے ݙکھانا۔ انہاں لوکاں دے نا تساں صرف چہرے توں اندازہ لاوݨا ہے۔ کیا چہرے توں لڳدا ہے کہ دلہن ݙیسن؟ کیا انہاں دا موڈ ہے پیا؟ کیا اے برات آلیاں کوں خالی نہ ٹریسن؟ اے تساں خود چہرے توں اندازہ لاوݨا ہے۔ اتھاں شاکر شجاع آبادی دا شعر یاد آ ڳئے، توں شاکر آپ سیاݨا ہے، ساݙا چہرہ پڑھ، حالات نہ پچھ، باقی آپ سیاݨے ہو۔ میں تہاکوں دوروں دوروں ݙکھیساں، اگر انہاں دے کولوں ونڄ کے ویڈیو بݨیساں تاں میکوں کٹیسن تے تہاکوں وی، میں تہاکوں ݙسیندا پیاں۔ چوری چوری ڄلدے پئے مرشد، چوری چوری۔ میں دوروں دوروں اندازہ لا گھنا ہے تساں۔ اے گھر ہی وے۔ اے گھر ہی وے پیا، ݙیکھو اندازہ لاؤ ہاں۔ کوئی لڳدا ہے تہاکوں بھئی اتھاں شادی والا ماحول ہے؟ صرف ایݙوں براتیاں والی طرفوں لڳدا پئے، اے تاں طرفوں میکوں نہیں لڳدا کہ ایݙوں شادی والا ماحول ہے پیا۔ آپ اندازہ لاؤ، تساں چہرے پڑھو ذرا لوکاں دے۔ میکوں تاں لڳدا اتھاں خطرے دی گھنٹی وے، تاں باقی ساری برادری میݙی کار کھلے کھا کے ویسی۔ چلو کوئی ڳالھ نہیں، جیڑھی تھیسی ݙٹھی ویسی۔ اساں وی انجوائے کریندے پئے ماحول۔ عوام ایݙوں جیڑھے نا ٹھڈا ٹھڈا پیندی پئی ہے فل گرمی دے وچ، ایݙوں تتی تتے ماحول دے وچ نا۔ ٹھڈے ٹھڈے، ٹھڈے ٹھڈے مشروب چلدے پئے۔ السلام علیکم عدنان بھائی، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ عدنان بھائی، کوئی جیوے کوئی مرے، ساݙے پنج کھرے، ٹھیک ہے؟ پیتی آ۔ یار، میکوں وی خطرہ لڳدا پئے دوست، سدھی پچھے۔ خطرہ لڳدا پئے نا تیکوں؟ لڳدا پئے خطرہ، میں تاں ویسے برات خالی نہ ول ڳئی تاں۔ ایہا ڳالھ ہے، میں ڳیا دھیتے گھر والے دے نال، اتھاں ونڄ کے ماحول ݙٹھے میں۔ اچھا۔ او دلہن وی، اوندے ماء پیو، اوندے بھیݨیں بھرا سارے۔ بھائی، کل تاں ساکوں انہاں جواب ݙے ݙتا ہے۔ اچھا۔ چھوہراں اساں نہیں ݙیندے۔ اچھا۔ ہݨ اساں وی زوری زبری آئے ودے بھئی، اساں ویسے نال ملک کیے میں ہو سڳدے، متاں ملک توں سفارش کرے میں گھن لے ساکوں۔ اچھا، انہاں نے اڄ وی برات دا جواب ݙتا؟ جواب ݙتا لالا۔ کہ اساں تہاکوں دلہن نہیں ݙیندے؟ نہیں ݙیندے۔ لیکن اے تساں زبردستی آ ڳئے وے۔ زبردست۔ تے میکوں لڳدا اڄ خالی ول ویسوں۔ دیکھو ہݨ آخری نصیب اللہ دا ڄاݨدا ہے۔ ہاں۔ لیکن فی الحال خالی ہے۔ نصیب، نصیب۔ اساں ساریاں دے نال ہیں۔ عدنان، ڳالھ سݨی، نیڑے ہو، نیڑے ہو۔ میکوں لڳدا ہے دلہن نہیں وی لبھدی، ٹائمو ٹائم ویچ تے نکلوں۔ ہاں، توں ہی نکل تے میں ہی نکلاں۔ اے نہ ہووے تے تیکوں میکوں کھلے مارن نال۔ او ویور، ہک ٻئی بیڈ نیوز مل ڳئی ہے۔ اے آؤ جی، جیڑھی بات کا ڈر تھا، وہی ہوا۔ اے بندہ میکوں ہݨے ہݨے اپڈیٹ ݙیندا کھڑے وے، سچی یا جھوٹی، اے اللہ بہتر ڄاݨدا ہے۔ جیڑھی اپڈیٹ میکوں ݙتی وی، ذرا ویوراں کوں حال ݙے۔ چھوہر چا ڳئن بھائی جان، جیڑھی کنوار بݨݨ والی ہے۔ مطلب جیڑھی چھوہر دی شادی ہئی، جی ہاں۔ او کوئی چا ڳئے؟ اوندا بھرا چا ڳئے۔ کیݙے چا ڳئے؟ پتہ نہیں کیݙے، ایݙے ہونڈے تے چائی ویندے، پتہ نہیں کیݙے چا ڳئے۔ مطلب او چھوہر کوں چاہندا کہیں پاسے لڳا ڳئے؟ کیݙے لڳا ڳئے۔ ایندا کیا مطلب سمجھوں؟ ایندا مطلب کوئی نہیں۔ ایندا مطلب ہے کہ برات خالی واپس۔ خالی، خالی۔ پکی ڳالھ ہے؟ پکی ڳالھ ہے۔ ویور، توں شاکر آپ سیاݨا ہے، ساݙا چہرہ پڑھ، حالات نہ پچھ۔ اڄ برات ایویں ڈھول واجے وڄیسی۔ اڄ دلہا کتنا ݙیہاڑاں روٹی کھوائی کھڑا برادری کوں؟ ترائے ݙیہاڑاں۔ اور اڄ کتنی ݙیہاڑ ہے؟ چوتھی۔ چوتھی۔ دلہا تاں بات شودا مر نہ ڳیا؟ مر ڳیا۔ مر ڳیا شودا، اتنے پیسے بھر بھر کے۔ جی۔ ہݨ دلہن جیڑھی میں انہاں ݙکھائی ہے، او مہانڈے والا چا کے لڳا ڳئے۔ جی۔ حالات مشکل ہن۔ مشکل حالات۔ امکانات مشکل ہن۔ جی۔ باتوں کلفی کھا، کھردی ویندی ہے۔ کھا، کھا، اتنا کھر ونڄے۔ میں تاں کیا کہ ملک صاحب، اڳے جمعے دی وار برات آوݨی ہے، او ݙسی ہے اڳے ڳالھ۔ او ڳالھ ݙسی ہے۔ ویوراں کوں او ڳالھ شیئر کر چا، جیڑھی جمعے وار برات آوݨی تے اڄ اتوار ہے۔ او میں ݙسی کھڑا، میں کہ چوتھی ݙیہاڑ ہے اڄ برات۔ برات کوں آوݨ۔ بابا، ہاں، تیکوں پتہ ہے، دلہن کنی ڳئی وے۔ میں آکھیا دلہن بیٹھی کائنی، رہ ڳیا۔ اساں دلہن پہلے بیٹھی ہئی، میں ونڄ کے ویڈیو وی بݨائی ہے، ویڈیو کلپ ہے، اچھا۔ لیکن او بعد وچ موٹر سائیکل تے چاہندے تے ڳئے۔ بس۔ نہیں ملدی۔ بھائی جان، ڳالھ سݨو، کلی ساری بے عزتی ہے، ساری برادری دی بے عزتی ہے۔ ساری برادری دی بے عزتی، ول ساری ڈھیر ساری بے عزتی تے ڳئے کھڑے ہیں۔ چلو، او آکھے تہاݙی ساری بے عزتی والی ڳالھ ہے، شودے دولہے دے ایویں دل تے کیویں۔ دولہا تریجھی ݙیہاڑ ہے، تلدا کھڑے پئے، سمدا، سمدا۔ مردے مرو۔ اچھا ویور، دعا کرو یار، اساݙا تاں چلو شغل ہی وچ ہے، مذاق ہی وچ ہے، ݙٹھی ونڄے تاں ساݙی وی بے عزتی ہے پئی، لیکن اساں تاں تہاکوں پتہ موالی بندے ہیں، اساں انہاں چیزاں کوں دل تے نہیں گھندے، لیکن ڳالھ جیڑھی سدھی وے نا، تساں اندازہ کرو، دلہن دے اتے ترس کرو، دلہن نہیں، سوری، دولہے دے اتے ترس کرو، جیڑھا اتنا ݙیہاڑاں دے شودے خرچے کریندا کھڑا، انتظار کریندا کھڑا ہے۔ شالا کہیں دیاں خوشیاں کوں انج نہ، مطلب، اے حال ہی نہ تھیوے کہیں دیاں خوشیاں دے اتے۔ دلہن کݙے ڳئی ہے؟ اوئے، اوندا بلڈ گھٹ ڳیا، دوائی گھن کے نہ ٹیکہ لواݨی تے۔ بلڈ گھٹ ڳیا اوندا؟ اے چوتھی ݙیہاڑ ہے، جیلے برات آندی اوندا بلڈ گھٹ ویندے۔ نہ، اونکوں بخار پہلے دا ہے۔ اچھا، چھوہر کوں؟ چھوہر۔ ہݨ اڄ کیا مطلب ہے، اڄ برات خالی واپس ویسی؟ نہ، ݙیسن، کیوں خالی ویسی؟ ݙیسن، پکی ڳالھ ہے؟ ہاں۔ چلو، اے تہاݙے سامݨے اے چھوہر آہدی کھڑی وے کہ دلہن دا بلڈ گھٹ ڳئے۔ ہݨ میں تاں کوئی اے ݙساں بھئی کوئی واضح خبر کݙاہوں کائنی آندی پئی۔ چھوہر تاں آکھدے بھئی چھوہر the blood لو تھی ڳئے، یار بلڈ نو آئی لو تھی وݨا۔ چوتھی ݙیہاڑ ہے بلڈ، چوتھی ݙیہاڑ لو کھڑا تھی، کھڑدا ہے بلڈ کیتا ہے۔ چلو۔ میکوں لڳدا ہے میݙا بھرا ڳالھ سݨ، توں تے میں ڈھیر نال واؤں، ٹھیک ہے؟ ہاں۔ اے تیکوں پتہ ہووے، سارے بھڄ ویندے رہندن تے ݙیکھݨ والے پھس ویندے رہندن۔ اساں مارو صلاح پتہ نکلو۔ ہاں، اساں نکلو ٹائم نال۔ رولا ہے پیا دولہے تے دلہن والیاں دا آپس دا۔ اساں مفت دی ڳالھیں کریندے کھڑے ہیں تے پھس ویڈیو والیاں وچ ونڄݨا ہے۔ ونڄݨا ہے۔ بس اساں نکلدے پئے ٹائم نال۔ بس ویور، اساں ایویں 2 منٹ کھڑدے ہیں، ساکوں کوئی چنڳی خبر ملدی ہے، اچھی ڳالھ ملدی ہے تاں ٹھیک ہے، نہیں تاں چپ کر کے پتلی ڳلی توں اساں نکلدے پئے ہیں۔ ڳالھ وی سدھی۔ ہاں، وت متاں ساکوں آکھو کہ شہزاد بھئی تساں ولاگ نہیں بݨایا۔ بھائی جانی تاں ساری بے عزتی تھی سڳدی ہے، ڳالھ ہے سدھی۔ بالا اوئے۔ ویندے پئے وے گھر جے کھڑے وے۔ میݙی نیت بݨی کھڑی ہے، جیویں حالات خراب ہن، میں تاں نکل ڄلوں۔ بس ڄلدے پئے ٹھیک، نہیں تاں میں بس تے چڑھ تے نکلدا پیا میں۔ توں بس تے چڑھدا ہے؟ ہاں۔ نہ، نہ، بس تے نہیں چڑھنا، کٹھے ڄلسوں، جلے نکلسوں آپاں سارا ویلا منڈا ٹیم نکلی ڄلسوں۔ کوئی ڳالھ نہیں، کٹھے ڄلسوں۔ ہاں، میں حالات ݙیکھ گھناں۔ کرݨے، حالات ݙیکھݨے، ڄلدے سارے۔ یار، حالات چھوہر ہے کائے نا، حالات پتلے ن۔ تیرے سامݨے او آہدن چھوہر the blood گھٹ ڳئے۔ اے چھوہر مطمئن ساکوں کیتا ہے بھئی، اے نہ ویڈیو جے نہ کہن بھئی لوک دنیا ݙیہدی ہے۔ ہاں۔ بھئی دنیا کیا آکھسی؟ آکھسی آئے ہوئے ہیں لیکن بھاڳ ڳئے۔ بھاڳ تے نہ کرو، حاصل حاصل۔ یار، اساں نہیں بھاڳ ڳئے، کڑی بھاڳ ڳئی ہے۔ اساں نہیں بھاڳ ڳئے، اساں نہیں بھاڳ ڳئے، ساݙا ہی میں نہ، ہاں، کڑی بھاڳ ڳئی ہے مرو۔ 7-8 لکھ روپے مس تھی ڳیا۔ مس تھی ڳئے؟ 7-8 لکھ روپے ݙتی کھڑن دلہن والے دلہے پہلے ݙتی کھڑن 8 لکھ روپے۔ ہاں، دلہے والے دلہن والے ݙتی کھڑن؟ ݙتی کھڑن۔ تے پیسے او دلہن والے ڳھدی کھڑن تے وت کیوں نہیں ݙیندے؟ پیا ویندے، بوتل بݨ ڳئے، بلڈ لو ہے۔ اچھا، بلڈ لو ہے۔ بلڈ کم دا لو ہے پیا۔ چلو بھائی ٹھیک ہے، چھوڑو۔ تساں میں تو اے ڳالھ آہدا کھڑاں کہ بھائی جان، اے دلہے دلہن والے رولا مک وینے، پاسا دا ویڈیو والا وینے۔ تساں چپ کرو، تساں کوئی نہ لواؤ بس۔ یار کرو، سویرے ساری ٹیم نہ ٻدھی کھڑی۔ ہاں، ساری ویلا منڈا ٹیم نہ ٻدھی پئی ہووے۔ ہاں، بس تساں سارے چپ کرو۔ تساں آہدے دھی ماری دا بلڈ گھٹ ڳئے، میں ٹیکے لوائی آواں۔ اے حساب نہ دا کر، بھئی کھٹڑی ݙیو۔ ہاں۔ انہاں آکھے کھٹڑی کون؟ کھٹڑی کائے نہیں۔ ہاں۔ تے ٹھیک ہے، جے انہاں تہاکوں روکیا بھئی تساں برات نہ گھن کے وے، تساں کیوں گھن کے آ ڳئے برات؟ بھائی صاحب، 6 لکھ ݙتی کھڑے، لکھ جیب وچ۔ 6 لکھ ݙتی کھڑے ہو، اے لکھ جیب وچ۔ ݙکھا۔ ݙکھا، ݙکھا، بھائی جان، پیسے پوری ڳالھ تھی وے۔ اے لکھ تھی ویسی؟ بھائی، اکاؤنٹ چ ݙینے نا۔ اکاؤنٹ چ؟ ہاں۔ مطلب تہاݙی طرفوں کلیئر ہے، تے او ݙیندے کیوں نہیں؟ مسئلہ کیا ہے؟ او آہدن دھی ساݙی دا گھٹ ڳئے بلڈ۔ ہاں۔ اوکوں دا لواوݨ لڳے ٹیکا۔ ٹھیک ہے۔ میں کہ چاچا تیݙی دھی دا علاج تھی ویسی، گھر تک گھن ڄلو۔ ٹھیک ہے۔ ہݨ انہاں دی انتظار کریندے پئے۔ چلو، بیٹھے۔ آپے ٹھیک تھی ویسی۔ ویور، ٻئی نیوز اے ہی وے پئی کہ بھائی جان، پتریتے گھر والیاں نے، دلہے والیاں نے، دلہن والے کوں آکھیا کہ ساکوں کھٹڑی ݙیو، اساں ٻاوݨا ہے۔ دلہن والے آکھیا کہ ساݙے کول کھٹڑی وی کوئی نہیں۔ پر اڳلی ڳالھ آپ سمجھ ونڄو۔ بس میکوں اس شادی دے نا حالات ذرا خطرے دے وچ لڳدے پن، ڈانواں ڈول لڳدے پن بھائی جان۔ اے ویور دلہے دی اماں ہی وے پئی، ایندے کولوں ساری اپڈیٹ گھندے ہیں۔ سݙو بھائی جان۔ چاچے ہݨ ڳالھ سݨے۔ اے کیا بݨیا؟ ݙیندے پن کائے نہ دلہن؟ ݙیندے پن۔ او آہدن چھوہر the blood گھٹ ڳئے۔ ہاں، ٹھیک ہے، تو 72 چ ڳئے لواوݨ۔ ٹیکا لواوݨ ڳئے۔ ہاں۔ ول آسن۔ ہاں۔ امید ہے، کئی آہدن نہیں ݙیندے۔ ہاں، ہاں، نہیں ݙیندے۔ ویور، کافی دیر دے بعد اساں ناچے ٹاپے لائن، اساں جھمر شمر سارا ماحول ݙٹھا سے، ہک ٻئی خوشخبری آ چکی ہے کہ دلہن جیڑھی ہے، جیڑھی بیمار تھی ڳئی، جیندا بلڈ گھٹ ڳیا، او دوائی گھن کے واپس آ چکی ہے۔ ہاں، بالکل۔ آ چکی ہے نا؟ آ چکی۔ اے گڈ نیوز ہے پئی۔ ہاں۔ ایندے توں ہݨ میکوں لڳدا پیا کہ کافی چانس ہن پئے کہ شادی تھی ویسی اور دلہن مل ویسی۔ مل ویسی۔ ایویں نا؟ ہاں۔ امید لڳدی پئی ہݨ۔ لڳدی پئی۔ ایویں نا؟ ہاں۔ تہاکوں کیا لڳدا بھائی؟ امید ہے۔ ہݨ گھن تے ویسوں۔ ملدی پئی۔ کھٹڑیاں وچھیاں پئین، اساں گھن تے ویسوں، نہ تاں اساں ٻیٹھے رہسوں، پوری رات ٻیٹھے۔ اچھا۔ ہاں۔ دلہن تاں ول نہیں آئی۔ اتھاں ول آئی۔ اے بڑا اتھاں اپݨے کمرے چ ول آئی ڳئی ہے۔ حالے امید ہے پئی، فی الحال تساں ویٹ کرو تھوڑی دیر۔ اے نکا ملیر اوئے، بڑا خوشی دے وچ نا ݙو ترے فائر کڈھ۔ کھڑ، کھڑ، کھڑ۔ خوشی دے وچ فائر کڈھوں، کیونکہ دلہن ملدی پئی، شادی تھیندی پئی۔ ڈز۔ کھڑ۔ ڈز، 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 ڈز۔ اوکے۔ اے ایویں کر، ایویں کر کے، ایویں۔ ڈز۔ اے خوشی دے وچ ٹھاکے تھی ڳئے ساری طرفوں کہ بھئی برات ٹردی پئی ہے، دلہن مل ویسی، لیکن انہاں نے آکھیا کہ 1 گھنٹے دے بعد، انہاں آکھیا کوئی مسئلہ نہیں، گھنٹے دے بعد ݙیو، 2 گھنٹے دے بعد ݙیو، ݙیو سہی۔ اڄ گھن کے ویسوں میں۔ پکی ڳالھ ہے؟ پکی ڳالھ۔ انہاں گھنٹے the time منگے۔ کوئی ڳالھ نہیں، اساں کھڑے ہاں۔ 2 گھنٹے، 3 گھنٹے، ݙیو سہی۔ بھاویں 11 وڄے راتی ݙیوے، اساں گھن کے ونڄݨی۔ ݙیو سہی۔ ݙیوݨی نے۔ اے دلہے والی عوام ݙیکھو، ساری تݙا وچھا کے تے ٻیٹھی ہے تھئی کہ بھائی دلہن والے دار والے توں ݙیہدے ٻیٹھن کہ او دلہن ݙیویں تے سارے ٹرن۔ اے جیڑھی برادری ٻیٹھی ہے تھئی، کہیں دے کولوں پچھدے ہیں، ملیر او۔ ہݨ تساں جو سارے تݙا گھت کے ٻیٹھے وے، اے ݙسو مرو دلہن ݙیندے ہی پئن یا کائنا؟ اللہ دے حکم نال ٹیکا لواوݨ ڳئے، کوئی بخار ہے، کوئی بلڈ تھوڑا جیہا لو ہے چھوہر دا۔ ٹھیک ہے۔ پتہ نہیں کوئی ہݨ گھنن، او دلہن آئی ٻیٹھی گھر دے وچ۔ آئی ٻیٹھی ہے۔ موجود ہے جی۔ ہݨ میں تاں ݙر کنے اتھاں ویڈیو بݨاوݨی نے، میں تاں بھئی میکوں نہ چھتروٹ لاویں نو۔ نہ، نہ، ونڄݨا نہیں، ݙرے تھا، آپ ہی ٻیٹھے نہیں، کھیت ٻیٹھے۔ ݙرے، ہیں؟ حالے نہ ونڄے کاکا۔ ہاں، حالے اساں جڑی کو مت میں، توں چنڳا بھلا بندہ ہے۔ ہاں۔ نہ حالا تیری بےعزتی کرو، کوئی فائدہ ہونا تیکوں۔ نہ، نہ، میں نہیں ویندا، ایں ڳالھوں میں دور ٻیٹھا تھیا۔ میں آکھیا بھائی پترے تے ویسن تاں اساں ویسوں، نہ تاں اساں چپ کر کے پچھاں ٻہنے ہیں۔ کیویں چاچا، ونڄݨا چاہیدا، نہیں ونڄݨا چاہیدا؟ نہیں، نہیں، ونڄݨا چاہیدا۔ جلدے، جلدے ہیں۔ ہیں؟ اللہ خیر کرے، کڑی ݙیندے پئن۔ ݙیندے پئن؟ چاچا کوں مل۔ پکی ڳالھ ہے۔ گھنٹے بعد؟ گھنٹے بعد۔ گھنٹے بعد تیار تھی ویسی۔ اوکے، گھنٹہ ٹائم گھدا ڳئے بھائی جان کہ گھنٹے بعد تک دلہن مل ویسی۔ مل ویسی، اللہ دے حکم نال۔ تݙے تے ٻیٹھے رہو فی الحال۔ میرا چن ٻیٹھے رہو، میں تاں ٹائم نال نکلوں ہی اپݨے نہ ݙے ونڄوں۔ گھنٹہ ہے تے بھاویں گھنٹہ دے بدلے گھنٹے تھی ڳئے۔ میں آہدا، بڑا میں آہدا انہاں دی گھندے اپݨی نہ ݙے ونڄوں۔ بڑا ݙیکھ۔ اساں انہاں کوں 2 گھنٹے بدلے۔ چلو۔ او آکھے یا توں میری رن کوں سوڈا واٹر پلا یا میں پلا۔ او، نہ، نہ، او، او۔ یار، ڳالھ سݨ۔ اوئے، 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 ڳالھ سݨ یار۔ اوئے، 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 لڑائی نہ۔ بھڑائی ہے کرن، لڑائی ہے، ہکو کجھ بھرا ہے۔ تہاݙے کھیر دھوتے پئن، اپݨے 6 لکھ توں اپݨے ہݨے کھڑے کر ڳئے۔ ٹینشن نہیں۔ بھئی کوئی ایندے وچ کوئی رولا تاں ہے کرن اللہ۔ اے ہے وپار دی ڳالھ۔ صحیح۔ گھن چا، گھن چا۔ پورے اٹھ گھن آئے نا، تاں لڳیا پتہ۔ تیݙی مہربانی یار۔ تاں چا۔ تیݙی مہربانی یار۔ پاݨی پی کے یتیم دے منہ کوں۔ کالو ٻیٹھا تک کھن۔ ہاں، اوہو۔ کالو ہݨ تو یار آ کے یار۔ کالو پاݨی مجبوری۔ بس۔ یتیم ٻال ہن۔ اے پاݨی ہی لوگ دی پاروں تیݙی وائی سے۔ اساں تیݙے ݙوجھا دھی دھائی۔ تیݙی بھیݨ دے 20 لکھ روپیاں دا گھن تے کھا۔ او ویچ چھوڑ۔ او 20 لکھ دی تاں ویچ چا۔ پرے کر، 30,000 کول ملے دیا۔ پرے کر، بے جانی سوچی۔ کیڑھی کھڑی رنڈڑ متڑ ماری کیا ہے؟ کیڑھے مکان؟ پرے چھوڑ، بڑا کہیں دی منی دی۔ کیا ہے تے پیسہ دے پچھوں بے دین کیا کر چمبل دا پتر۔ اب چار ہے کیا ہے؟ میکوں بھکاں کیا؟ میرا اپݨا 40 لکھ دا مال کھڑا، چار توں اپݨی بھیݨ۔ 6 لکھ دی ودی ودا۔ مال میرا اپݨی 30 لکھ دا مال کھڑا۔ کافی لوگاں کوں حال حوال سمجھ آ ڳیا ہوسی، کافی لوگاں کوں نہیں سمجھ آیا، تاں انہاں کوں میں ݙس ݙیواں کہ میݙے علاقے دے جیڑھے معززین علاقہ ہن پئے، سردار لوگ ہن پئے، ملک لوگ ہن پئے، میݙے علاقے دے ٻہوں وݙے وݙے زمیندار ہن پئے، انہاں نے اس رولے دے وچ انوالو تھئن، تہاݙے سامݨے انہاں نے مک مکا کیتا ہے، جبکہ میکوں وی ہݨ ہی سارے مسئلے دی ہݨ سمجھ آئی ہے کہ انہاں دا مسئلہ جیڑھا نا لین دین دا ہے۔ جیڑھے دلہن والے نا، او آہدن اساں 8 لکھ توں اپݨی بیٹی نہیں ݙیندے، کیونکہ تہاکوں میں پہلے ݙسایا ہی کہ جیڑھا اے جھونپڑیاں والے ہن، انہاں the culture ہے پیا، انہاں دا رواج ہے پیا کہ اے لڑکیاں کوں فروخت کریندن، نہ کہ اے اللہ واسطے ݙیندن۔ باقی کافی لوگ میکوں کمنٹ کریندن کہ شہزاد بھائی انہاں the culture ہے غلط ہے پیا۔ بھائی جان، اے میرا کلچر نہیں، اے انہاں the culture ہے پیا۔ ہݨ میں انہاں کوں تاں نہیں منع کر سڳدا تساں اپݨا کلچر چینج کرو۔ میں تاں جسٹ آنا ویڈیو بݨانا، تہاکوں انہاں دا پازیٹیوٹی ݙکھانا۔ لیکن بعض ٹائم انہاں دے کجھ ایسے مسائل وی ہوندن جیڑھے مطلب تساں پازیٹیوٹی، جیوں اڄ والا مسئلہ ہے پیا، ایکوں پازیٹیو نہیں آکھ سڳدا لیکن نیگیٹو ہے پیا۔ لیکن ڳالھ ہے کہ تہاݙے سامݨے اڄ وی برات خالی ولݨ دے چانسز ہن پئے، ٹھیک ہے، تہاݙے سامݨے سارے معاملات ہن۔ لیکن تہاݙے سامݨے میݙے معززین علاقہ، میݙے علاقے دے جیڑھے وݙے سردار، ملک، وݙے زمیندار، انہاں نے وچ انوالو تھئن اور انہاں نے وچ شمولیت اختیار کر کے انہاں دا سودا ڈن کروائے اور سودا ڈن کرݨ دے بعد پورے 7 لکھ روپے دی دلہن جیڑھا نا، او انہاں نے دولہے والیاں کوں فروخت کر ݙتی ہے۔ اور ہݨ جیڑھا نا برات انشاءاللہ تقریباً 1 گھنٹے دے بعد روانہ تھی ویسی، کیونکہ پہلے تاں تہاݙے سامݨے کچ پک ہئی، ہر بندے دے مختلف کمنٹس ہن پئے، لیکن ہݨ جیڑھی ڳالھ ہے، ہݨ پکی ڳالھ ہے پئی۔ ہݨ انشاءاللہ جلدی کوئی نہ کوئی ڈیسیژن تھی ویسی اور دلہن کوں میرے خیال دے وچ تیار کریندے پئن اور برات روانہ تھی ویسی۔ اے ہی وے ہݨ تک دی اپڈیٹ، اڳاں تہاکوں میں بعد ݙسینا۔ ݙیکھا جی، فیصلہ ڈن تھیوݨ دے بعد ہݨ دولہے دے چہرے دے اُتے مسکراہٹ ہے پئی اور خوشی نال جیڑھا نا تصویراں بݨیندا کھڑے۔ پہلے تاں دولہا ہی مرجھایا کھڑا۔ میکوں اپݨی اللہ دی ݙتی درے، میرا اونویں 40، 50 لکھ دا مال کھڑے، میکوں کمی کائے نہیں۔ ول، تے ایہہ تاں ڳالھ تھی ڄاݨ۔ لیکن میکوں او ٹینشن کائے نہیں۔ بھئی میکوں پیسے دی بھکھ ہے، یا میں کوئی کمی ہاں، یا میں کوئی یتیم ہاں۔ میکوں اللہ دی ݙتی سب کجھ رہے، شکر ہوندی ذات۔ ٹھیک ہے۔ ماڑی پر نہیں ہوندی، بس ایہو کجھ میں کر سڳدا۔ نہ، نہ، ناراضگی کائنی، بھرا ہے۔ او سارے بھرا ہے، یکے بھرا۔ اور پیسے تاں میں یکے چا رہے۔ جیڑھا 6، 7 لکھ پیا ہے، او تاں چا رہے، چھوری پر نہ، ایہو کجھ کر برادری ویور ݙیکھو، سدھی سدھی پیدل ویندی پئی، او اتھاں بساں کھڑیاں تھیاں جتھوں اساں آئی آئی برادری۔ اور ایݙوں دلہن جیڑھی ہے نا سامݨے ماشاءاللہ ریڈی تھی چکی ہے۔ اور دلہن کوں جیڑھا نا اے سامݨے گݙی آ چکی ہے، ہونڈا سیوک، ساݙی موسٹ فیورٹ گݙی۔ اس گݙی دے وچ دلہن کوں ٻلہا کے تے دلہن سدھا پترے تے گھر ویندی پئی۔ بھائی جان، مبارکاں تہاکوں وی تے ساکوں وی۔ بلکہ تہاکوں وی ہوون تے ساکوں وی ہوون۔ ہاں، اے ݙیکھو۔ کیونکہ یکے آئے ودے مبارک تے اساں یکا سارے برادری دے نال آسے نا، خالی ونڄے تاں ساریاں دی بے عزتی آئی۔ بے عزتی آئی۔ ایویں نا؟ ایویں کرو، ہاں، ساریاں دی بے عزتی نہیں۔ بالکل، ساریاں دی بے عزتی آئی۔ کیونکہ ایہو جیہا رشتہ میں ہی زندگی کوں پہلے دفعہ۔ ہاں۔ اچھا ویور، ہݨ ڄلدے ہیں تاں ڄل کے دلہن ݙکھینے جیندا اتنا رولا آئی پیا۔ ٹھیک نہیں؟ حق بݨدے۔ ݙیہدے پئے دلہن دی تیاری تھیندی پئی اور اس نال اپݨے لاسٹ جیڑھے خوشی دے لمحات ہن، او اپݨے سرگرمیاں کریندے پئن۔ اوندے نال جیڑھا رواج ہے پیا دلہن دا، او پورا کریندے پئن۔ دلہن فی الحال روندی ٻیٹھی ہے اور اے جیڑھا ٹائم ہوندا نا، کافی مشکل ہوندا پیا، وچھڑݨ والا ٹائم ہوندا پیا۔ اللہ پاک ہر کہیں دے نصیب چنڳے کرے، ساݙی تاں اے دعا ہے پئی۔ گھوٹ صاحب، گھوٹ صاحب، تیݙے ڈھیر ڈھیر مبارکاں، ڈھیر ڈھیر مبارکاں۔ تیݙے گناہ وݙے اوکھے ٹلین، میں تیکوں اے ݙساں۔ معاملہ تاں حل تھی ڳیا، لیکن ٻہوں اوکھا حل تھئے تیݙا۔ ہݨ تاں مل ڳئی ہے۔ ہݨ مل ڳئی ہے، تیکوں ڈھیر ڈھیر مبارکاں۔ ہݨ کھل تاں سہی۔ ہائی تیݙی ݙند ݙند چ کھلے ہیں، ہݨ کھلدا وے جوان۔ یار، کھلݨا پوندا۔ ہیں؟ کھلݨا پوندا۔ ہاں، او آدھے جوان آکھے نہ پرنے دا، او پرنے آوتے۔ میں کو آکھے، میں کہ تیݙے گناہ ٻہوں اوکھے ٹلین میرا بھرا۔ مبارکاں ہن گودا۔ ڈھیر ڈھیر مبارکاں بھائی جان۔ سر چھٹے جان۔ تے بھیݨ کوں سلام ملیو ہے۔ مجال ہے سائیں، بھیݨ ساݙی آوے تاں ساݙے گھر ہݨ اتھاؤں ݙے ݙیوں سلامی۔ اتھائیں جلے لے، اتھائیں ݙینے، سلامی ݙینے بھائی جان۔ یکیاں دی بھیݨ ہے۔ ہاں، ساریاں دی بھیݨ ہے بھائی جان۔ ساریاں دی، بالکل۔ ڈھیر ڈھیر مبارکاں، تیݙے پتر دی جیڑھا نا بڑی مشکل نال اے معاملات حل تھئن۔ ایویں نا؟ چلو اللہ ہݨ نصیب چنڳا کرے انہاں دا اور تہاݙے پتر دی، تہاݙی نونہہ دی جیڑھا نا خوشیاں نال زندگی مالا مال کرے۔ آمین، آمین۔ اݙو ٹھاکے ہی تھیندے پئے سے۔ توں اتھاں ہی رہندا تاں ول رہ پو۔ گھوٹ صاحب، ہیلو۔ تساں ٻہو تے معاملہ ذرا سائیڈ چلدے پن، چپ کر کے ٻہہ ونڄو، کوئی مذاق شذاق نہیں کرݨا۔ ٹھیک ہے۔ اے نہ ہووے دلہن وت کوڑیج ونڄے تے سارا معاملات خراب تھی ونڄے۔ ہیں؟ پچھوں نہیں ٻہݨا۔ ہاں، بس چپ کر کے۔ منے ہیں ڈگی تے ݙاہدا ٻیٹھا فرنٹ تے۔ ہاں، جیڑھے تیݙے حالات ہن پئے، گودا سارے وݙے ذمہ داراں نے منتاں ترلے کر کے تیݙا رشتہ کروائے سی۔ باقی تیݙے حالات اوکھے ہن۔ ہاں، بس۔ آؤ، آؤ، گݙی گیٹ کھولو۔ گݙی ملا، ملا، دھی کوں ملا۔ میں کہ کوثر کھڑاری بندے کھڑے تھا۔ ول گپ لڳے۔ توں کدے بان ہے؟ اچھا۔ نہ، نہ۔ ایݙو آون، ایݙو آون ہک۔ تساں بان شہزادی؟ نہیں۔ اچھا۔ کیڑھی سواری؟ جیڑھی ݙیوݨ دی ݙیندا۔ اوکے بھائی جان، اوکے۔ مہربانی۔ اللہ دی امان، خوشیاں مبارک ہوونی، ساکوں بھل نہ ونڄے۔ نہ، نہ۔ Okay, okay. اللہ وسدا رکھی، اللہ وسدا رکھی۔ اوکے۔ بھائی جان، گیٹ بند کرو چا، بسم اللہ۔ بھائی جان، اسی وقت گیٹ بند۔ ہاں۔ ایکوں میں کہا پوچھ، اڳے اتنا خوش تھی ہے۔ ہݨ ایندے گوڑے چ رمبے۔ دولہے کنے نا؟ ہاں۔ بڑا شیشہ بند کیتی ٻیٹھے۔ شیشہ، بھلا پوچھ۔ شیشہ تلے کر، ڳالھ تاں سݨ۔ پچھ، پچھ، توں پچھ۔ خوش ہیں؟ اڳے تاں کݙاہیں نہیں تھی اتنا خوش۔ اڳے کݙاہیں اتنا خوش تھئے؟ میرا پتر تیرے گوڑے چ رمبے نوں۔ ہݨ ونڄو با۔ چھٹی، تہاݙی مہربانی۔ بس تساں ونڄو، تہاݙی، ہاں، تیݙی مہربانی، ونڄو۔ ماشاءاللہ جی، خیری صلاح جیڑھا نا، خوبصورت دلہن، خوبصورت سوک، خوبصورت گاڑی، خوبصورت دولہا روانہ تھی چکن سدھا اپݨے گھر دو۔ اور دعا کریسو، ہیں؟ اساں جی لوگ سے کھڑے رہو پچھے۔ انشاءاللہ، انشاءاللہ دعا کرو، انہاں دا گھر جیڑھا ہے پیا، او خوشی نال مالا مال تھیوے، اللہ پاک انہاں دا گھر آباد کرے، انہاں دے نصیب جیڑھے ہن او چنڳے تھیون۔ ساݙی کوئی ڳالھ مذاق اچ، کوئی شغل اچ، کوئی ڳالھ کہیں کوں بری لڳے، اساں معذرت کریندے ہیں۔ ساݙا مقصد کہیں دے اتے طنز کرݨا نہیں، جو ریئلٹی ہے اساں او تہاکوں ݙکھائی ہے۔ اور اتھائیں کریندے پئے اڄ دے ولاگ دا اینڈ۔ امید ہے تہاکوں ساݙا اڄ دا ولاگ اچھا لڳا ہوسی۔ اگر اچھا لڳا ہے، ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ تے ول ملسوں انشاءاللہ نویں ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ، بائے۔